ناظرین، پٹھوار.کام نی طرفوں السلام علیکم جی۔ ڈاکٹر رب نواز راجہ اور محمود مرزا نال جی تساں نی خدمت وچ جی حاضر ہیں جی۔ تے پٹھوار.کام نی ٹیم اج تساں کی سیر کراساں جی مترون، اے سگیتر سائیڈ جیڑی او راجدھانی، اتھے نی تساں کی سیر کراساں جی۔ تے اتھے نے لوکاں نال وی ملنے ہیں جی، اور اتھے نی سیر وی کرنے ہیں جی، اور کہہ کچھ انہاں نی کارکردگی ہے جی اس علاقے وچ جیڑی ہے، تے اور کہہ کوئی مسائل ہے جی۔ تے اساں اس وقت تے تساں نے سامنے جیڑا ہے پیر کساوا، جتھے بہت سارے لوگ سیر وی کری چکے ہوسن جی۔ تے بہت پیارا علاقہ ہے جی۔ بہت ہی نیچرل لوگ ادھر رہنے جی، یعنی قدرتی ماحول وچ رہنے پے جی۔ قدرتی ماحول نا اے ہے کہ اتھے نی آب و ہوا، اتھے نا رہن سہن بڑا سادہ ہے، کوئی بناوٹی لوگ نہیں۔ اس نے وچ اساں یہی آکھساں جی کہ اساں ہن تقریباً اس علاقے وچ تقریباً ہن آخر وچ پہنچنے آلے ہیں۔ تے اتھے واسطے اساں یہ آکھساں کہ چوہدری غالب ہور جیڑا ہے بیڑا اٹھایا ہے نا اس علاقے واسطے نیک کمیں نا، اس نے وچ سارے اساں لوگ اگر رلی تے انہاں نا ساتھ دئیے تے اتھے بہتری اچھی سکنی ہے جی، بشرطے کہ اساں چوہدری غالب ہوراں نا ساتھ دئیے جی۔ جس طرح انہاں عزم نو ویلفیئر ٹرسٹ نی بنیاد انہاں رکھی ہے جی، اس نے تحت جیڑا نا او کافی انہاں لوکاں نے مسائل وی حل ہونے پے۔ اگر رلی ملی اساں سارے انہاں نا ہتھ بٹائیے تے اس علاقے چ وی بہتری اچھی سکنی ہے، کیونکہ میں تے کافی جگہ پھرنا رہنا، تکنا رہنا کہ پوری ساڑی ٹیم نال ہونی ہے، اور اس علاقے وچ کچھ زیادہ ہی مسائل ہیں۔ تے اس علاقے پر اگر توجہ دتی جائے تے اے علاقہ وی جیڑا نا او باقی علاقیاں نال ہے۔ ایک تے تساں پہلے وی دسیا کہ سیرگاہ وی بڑی بہترین بنی ہے جی۔ تے اے پار سامنے تساں اے سالگراں ہے جیڑا، اس نے تو اوپر ٹھٹھر ہے، پھر اس نے تو بعد سیر ہے، پھر ادھروں ہے۔ اے مترون ہے جی، اساں اس وقت۔ اے جیسے پیر کساوے کول جاؤ نا، اے تھلے بن ہے۔ اے سالگراں سائیڈ جی۔ انتہائی خوبصورت علاقہ ہے جی۔ اللہ تعالیٰ نی خاص خوبصورتی وچ اس علاقے پر خاص مہربانی ہے۔ اگر اتھا انہاں لوکاں واسطے زیادہ اے کہ اگر انہاں روڈ ملی جائے جی، بجلی تے ویسے وی ہے اتھے جی۔ سارے جیڑے نا سماجی جیڑے ساڑے حضرات ہے، اس نے بعد سیاسی حضرات ہے، او سارے اگر ملی جلی تے چوہدری غالب ہوراں نال اگر ہتھ بٹائیے کہ جیڑا کم او کرنے نے، اس نے نال اساں مدد ہی کری سکنے ہیں۔ تے مدد ہر طریقے نال کیتی جانی ہے، کوئی ضروری نہیں ہے کہ پیسے نال ہی مدد کیتی جائے۔ کسے طریقے نال وی اپنا تساں حصہ اتھے بائی سکنے ہو جی۔ کار خیر ہے اے وی۔ اس کار خیر وچ اگر اساں وی جیڑا اپنا حصہ بائیے، شاید اللہ نی ذات جیڑا نا اساں پر وی خوش ہوئی جائے جی۔ ناظرین، اساں اس وقت راجدھانی وچ جی، موضع بنال ہے جی، تے اتھے موجود ہیں جی۔ تے راج صاحب ہے، تے راج صاحب کولوں پچھنے ہاں کہ انہاں نے کہہ کے کوئی مسائل ہے۔ جی راج صاحب۔ سر، مسائل ہے سڑکاں نے، اس تکی انہاں دا باقی حالات سامنے۔ سڑک جیڑی ہے، تساں نے کہ بندے اتھے دسیا ہے کہ 6 ایک مہینے ہوئی گئے سروے ہویا سا۔ ہاں، سروے شروے تو ہویا، فی الحال تو کوئی نہیں۔ سروے کس کرایا سا؟ عباسی صاحب نے کرایا۔ اچھا، شاہد خاقان عباسی صاحب کرایا سا، تے حالے جی کوئی نوٹ نہیں ہے کہ آنے سے کرنے ہیں بھی، حالے تک کچھ بھی نہیں۔ اور کوئی تساں پانیاں نے مسئلہ کیا تساں نا، ٹھیک ہے؟ پانیاں نے دساں تے بہوں دشواری نے سر۔ کیڑی جا سوں پانی آنے ہو؟ اس طرح تو بنوں آنے ہاں، کھودیاں پر او بنوں۔ اچھا، یہ کسا وچوں آنے ہو؟ کسا ہی مالا ہی لانے ہیں، اس طرح تو باقی ہے۔ ٹھیک ہے جی۔ رہے سن، تساں بہت زیادہ مسائل ہے۔ روڈ اگر تساں نی بنی جائے تے تساں نے کچھ مسئلے حل ہوئی سکنے؟ انشاءاللہ کوئی روڈ والا تو مسئلہ حل ہوئی سکنا نا۔ نہیں، اگر روڈ تساں بنی جائے تے پانی وی تے تساں پھر چلو، او جس طرح ہن لینے او راہ ہی کونی ہے۔ اس طرح تے اس نے سو بہتر نہیں ہے؟ ہوئی سکنا کہ روڈ تے شاہد خاقان عباسی ہوراں نال اساں اپیل وی کرساں جی کہ اس انہاں نال جتنا جلد تو جلد ہوئی سکے تے انہاں نا اے منصوبہ جڑا ہے پایہ تکمیل تک پہنچاؤ جی، تے اے عوام ساری شکر گزار ہوسی۔ اتھے نے لوکاں نے زیادہ تر نے اے آخنا جی کہ اساں کی اگر روڈ جڑا نا او ملی جائے تے جڑیاں ساڑے مسائل ہے او کافی حد تک اس نے نال کم ہوئی سکنے۔ باقی تے کسے مکان تے بندہ بنائی دینا، صرف اے کہ اس روڈ بننے نال انہاں نے روزگار نا مسئلہ او حل ہوئی سکنا۔ چلو، دبیراں نے اگر کم کرن، سر صوبہ شاہ کرن، کلر پنڈی کرن، گجر خان کرن، کہوٹہ چلے جان، تے چلو رستہ تو ہونا نا جی۔ اس ویلے جی اساں چوہدری محمد رفیق صاحب نے گھر راجدھانی تو اگے مترون، جڑا یونین کونسل منیاندا نا، اس سائیڈ اپروں، سگیتر والی سائیڈ اپروں آخری گراں آ۔ کیا حال ہے چوہدری صاحب، ٹھیک ہو تساں؟ ٹھیک ہے صاحب۔ کیا حالات واقعات ہن، کس طرح گزر بسر ہی ہے؟ بس جی، گزر بسر بس شکر اللہ نا، ٹائم پاس ہونا پیا۔ سڑکاں تساں مطلب کہ بڑی سڑکاں کولوں کافی دور ہو اور کافی مشکل جگہ بسنے ہو پے۔ دور ہے، دور۔ ہاں، تو بڑی مہربانی کہ تساں نے اتھوں مریض جڑے کہ بنال صوبیدار مستعبر حسین شہید ہسپتال وچ اچھنے، میں اس سلسلے چ تساں نا شکریہ بھی ادا کرنا آیا ہاں۔ اور اس نے مارو آیا ہاں کہ کتنی مشکلات تو بعد ماڑے کول مریض پہنچنے ہیں اور کس طرح یہ پہاڑ سارے کراس کری جانے، کیونکہ گڈیاں نے ترا تھیا کوئی۔ بس یہ تساں ہن تکی کندا ہے نا۔ تے انشاءاللہ تعالیٰ اس تکنے سے بعد یہ ہے کہ میں پہلے بھی بہت ساری توجہ اور خیال رکھنا ہے راجدھانی مترون نے مریضاں نا، کراتھے نے مریضاں نا، تے مزید بھی اسے طرح ہے کہ ضرور اور زیادہ خیال رکھیا جاسی۔ مہربانی۔ تے چاچا جی، یہ تے جون ٹھا تے ہلاں ہی ہیں، تے باقی ترے چار قسم نی ہلاں ہی ہیں، تے ایک ہے سلسلہ آ۔ یہ ہل جڑی ہے، یہ لوہے نی ہے۔ ٹھیک ہے۔ یہ اس زمین چ مارنے آں، کاہ آلی زمین۔ جڑی پکی زمین ہے۔ ہاں، جس وچ کاہ آیا، زمین چ یہ ہل مارو نا، اے ٹھیک ہے۔ تے کاہ ختم ہوئی جانا۔ ٹھیک ہے۔ تے یہ ہل لکڑی نی ہے۔ ٹھیک ہے۔ اس نال اساں باڑی ہیکڑی بھی کرنے آں، اور فصل بھی اس نال راہنے آں۔ ٹھیک ہے۔ مکا کی دلنے بھی اسے ہلے نال۔ ٹھیک ہے۔ تے خالی لینے واسطے ہی ہیں۔ یہ لینے واسطے ہی ہیں۔ ٹھیک، ٹھیک۔ صحیح۔ تے مہربانی، شکریہ۔ مہربانی۔ تے جڑا تساں اتھے ویلکم کیتا، تے جڑا تساں اساں چاہ پلائی اور مہربانی۔ شکریہ، شکریہ۔ ٹھیک ہے جی، اللہ حافظ، اللہ حافظ۔ اگلی قسط وچ انشاءاللہ تعالیٰ جی ڈاکٹر رب نواز راجہ اور محمود مرزا نال جی اے تساں نی خدمت وچ پھر حاضر ہوساں۔ ادوں تک اجازت دیسو جی، اللہ سوہنے نے حوالے۔